اینجا студияи марказии радиои озодист ва шумо барномаи ахборо тамошо доред. салом бинандагони азиз, мавзӯи имрӯз 9 декабр аз чунин қароранд. ширкати барқи тоҷик аз мардум маъзарат хост ва гуфт ки аз фардо дар тоҷикистон барқ пурра дода мешавад. дар айни замон дар бархе аз мактабҳои ноҳияи Восеъ мушкилоти синфхонаҳо дар фасли сармо бо таъмини барқ ҳам ҳал намегардад. ҳезуми хуш 20 куб, мана 2500 дона зиёдтар тапак дорем ва зиёда аз 75 литр маводи сӯзишворӣ дизелӣ. коррупсия дар тоҷикистон мақомот гуфтанд барои аз байн бурдани ришвахорӣ кӯшиш доранд, вале сокинон чӣ мегӯянд? коррупсия як чизе аст ки иро ҳеҷ вақт манъ карда намешавад. кам карда мешаваду манъ карда намешавад. ширкати барқи тоҷик имрӯз эълон кард ки сар аз 10 декабр дар кишвар маҳдудияти барқрасонӣ бекор карда мешавад. бештари аз сокинони тоҷикистон тақрибан 2 моҳ ба ин тараф ва дар ин шабу рӯзҳои сард ба камбуди барқ рӯбарӯ мебошанд. мардум аз манотиқи мухталифи кишвар мегӯянд аз соати 7 то 7 шом интиқоли барқ ба манзили онҳо қатъ мегардад ва чунин вазъ зиндагиашонро мушкил кардааст. мулораҷаб юсуфӣ ва амриддин олимов мавзӯъро идома медиҳанд. شرکت برق تاجیک صبح امروز با نشر یک مراجعتنامه از مردم معذرت خواست و گفت از فردا ساکنان تاجیکستان پرره با برق تامین خواهند شد. مدت زیادتر از یک ماه ما بسبب کارهای نظارتی تعمیری پروفیلاکتیکی نتونستیم که مردم پرره با برق تامین نماییم. ولی این لیمیت نبود. این در بعضی منطقه ها زینه و زینه خاموش کردن برق بود و ما دیدیم که این چیخی سر و صداها را بلند کرد. حتی و ما را تحقیر هم شنیدیم. کمبود برق دوام بیش از یک ماه گذشته ساکنان را نگران کرده بود. روز شبگی ما از بالا هستیم، از قشلاق هستیم، ما خیلی برق نباشد پیشگاه داریم در خونه علاب میکنیم. از تاریکی ما اذیت میکشیم، از خنوکی در سکسی ها از خنوکی عذاب میکشند. مسئولین شرکت برق تاجیک برخی از نظرها درباره مشکل کمبود برق در تاجیکستان را رد کرده گفتند آنها برق را به پاکستان و افغانستان نفروخته بودند و به ازبکستان هم از معیار زیاد آب نداده بودند. حتی گفتند که ما گویا که برق به افغانستان و پاکستان میفروشیم. ما آب در وقتش به ازبکستان فروخته ایم که امروز آب نداریم، که اینا کلاً به اساسن. با اون خاطر که من اثبات میکنم ما هنوز 2 سپتامبر سال 2020 آبانبار را به نقطه 910 متر از آب پر کرده بودیم و از این زیاد در آبانبار نارک آب نمی‌گنجد و ما از 4 تا 19 سپتامبر حتی آب بدون اگریگاتور سر دادیم، یعنی خلاص‌های براس میگن. به سوال اینکه در فصل زمستان ساکنان تاجیکستان دیگر بار به کمبود برق دچار نمیشوند پاسخ گفتند هنوز بر وقت است. هرچند مسئولین شرکت برق تاجیک وعده دادند که نظام انرژتیکی کشور برای تا فصل بهار تامین کردن مردم با نیروی برق آماده است. مولارجب یوسفی، امرالدین عالموف، آزادی، دوشنبه. гузориши ҳамкорори моро тамошо кардед. албатта мо низ мунтазир мешавем ки ширкати барқи тоҷик ба қавли худ вафо мекунад ва билохира барқи бемаҳдуд ба манзилҳои сокинон мерасаду хонаҳои онҳо гарм мешавад. вале ба як силсила мактабҳои кӯҳна дар ноҳияи Восеъ ки аз ҳисоби ҳезуму тапак гарм мешаванд, ин тағйири зиёде нахоҳад овард. аз синфхонаҳои сарду торик маҳмуҷон раҳматзода гузориш медиҳад. این نمود بخاری بابایی در 24 سیمخانه مکتب 21 دهه شاهبیکه ناحیه واسه نصب شده است، اما در این سرمای زمستان در آنها آتش نیست. خوانندگان هم در صنف‌ها با لباس‌های قفس و کلاه در سر درس می‌خوانند. در یکی از پیچ‌ها پاره‌های کاغذ می‌سوخت. آتش زودگذر. گنجینه امید در صنف 11 می‌خواند. او از گرم بودن صنفخانه می‌گوید، ولی لباس قفسش را در صنفخانه از تن بدر نمی‌کند. این خواننده در اول قائل شد خودشان برای گرم کردن صنفشان هزوم و تپک می‌آورند، ولی اشاره های مدیر او را مجبور کرد که دوام سخنش را دیگر کند. در یک روز 2 مرتبه از سحر و نصف روزی، اما از طرف مأموریت می‌شود، از طرف خوانندگان می‌شود، سوزشواری می‌برند خوانندگان
و علمون سوزشواری که از طرفی یعنی که از مؤسسه میشود اومد. مدیریت مکتب هم میگوید که آنها در انبارشان ذخیره ҳезум دارند، اما در انبار مکتب دیده می شود که ذخیره به گفته رهبریت مکتب راست نمی آید. در مؤسسه ҳезуми хушк 20 куб، مانا 2500 دانه زیادتر تپک داریم و زیاده از 75 لیتر مواد سوزشواری دیزلی. بعضی پدر و مادران هم از پولپرسی فرزندانش و سیمخانه های سرد مکتب شکایت میکنند. 10 نبیره نورعلی دولتوف در این مکتب میخواند. او میگوید که از مکتب کهنه مکتب نو سازند او بهتر است. باید نیست شکایت هم کنه با کی میکنه آخی این فوند معرف کجا میشوه رو با هم خلق آوردگیان. سردی سیمخانه های این مکتب در حال دیده می شود که بنابر شکایت ها در شبکه‌های اجتماعی این حالت خاص تنها یک مکتب یا ناحیه نیست. مؤلفان نمونه های زیاد می آورند. حالا آنکه هنوز در ماه مارس حکومت دستور داده بود که تمامی مؤسسه ها از جمله مکتب ها به زمستان سال 2020 و 21 آماده شوند. در ریاست مالیه منطقه کلاب هم گفتند که برای زمستان گذرانی مؤسسه های تعلیمی 1,817,000 سومانی جدا شده است. پدر و مادران میگویند شاید این مبلغ کمی کرده است که از آنها نیز پول ستانیده می شود، ولی با وجود این مکتب ها سردند. شما برنامه خبری رادیو озодӣ رو тамошо доред. хонандаи 17 солаи мактаби ноҳияи рашт ки ҳамроҳи як марди 38 сола бо қасди издивоҷ рафта буд ба назди падару модараш баргаштааст. мақомот мегӯянд духтари ноболиғ эътироф кардааст ки фиреб хӯрдааст. бештар аз як моҳ ин духтар дар интернати навободи ноҳияи рашт нигаҳдорӣ мешуд. волидонаш хабари баргаштани ӯро дар суҳбат бо ҳамкорам мирзонабӣ холиқзод таъйид карданд. дуруд бар шумо. хуб чӣ гуна ин духтар ки аз суҳбат бо волидонаш ҳатто азар мекард ба наздашон баргаштааст? бале шаҳло тавре масъули маҳалли ҳамин деҳа мегӯяд пас аз 1 моҳу 5 рӯз ин духтар ё худ толибаи ҳамин мактаб бо изҳори пушаймонӣ ба назди волидонаш баргаштааст. ин хабарро раиси маҳаллаи деҳаи яшм ва ҳам модару бародараш таъйид карданд. раиси маҳалла дар суҳбат ба мо гуфт ки баъди фаҳмонидани зарофатҳои ахлоқӣ ин духтар гуфтааст ки фиреб хӯрдааст ва изҳори пушаймонӣ намуда хоҳиши баргаштан ба назди волидонаш кардааст. вай гуфт додистонии ноҳия ҳам ки ба ин қазия машғул буд ва ин духтар гуфтааст ки ҳатман ба назди волидонаш баргардад. раиси маҳалла мегӯяд бо ин марди 38 сола ҳам суҳбат кардааст ва гуфтааст ки агар воқеан бо ин духтар мехоҳад издивоҷ кунад хостгор фиристад. ҳоло ин духтар дар назди модараш ва интизор меравад дар рӯзҳои наздик ба мактаб ба таҳсилаш идома диҳад. хуб чун аз он мард ёдовар шудед, худи он мард ва ё наздиконаш дар бораи ин қазия чизе мегӯянд? медонед кӯшишҳои мо барои пайдо намудани ин мард натиҷа надод, вале танҳо як нафар ки худро аз хешовандони ҳамин мард муаррифӣ кард қаблан гуфта буд ки воқеан ин одам дар русия зан ва 2 фарзанд дорад ва 5 моҳ пеш ба тоҷикистон омада мехоҳад зани мусулмон дошта бошад. аммо бародари ин духтар мегӯяд ки ин ҳодиса шаъни онҳоро паст дадааст. таври волидони ин духтар мегӯянд эҳтимол ин мард ваъдаи хонаву сафар ба русия кардаасту дилашро гарм кардааст. ин амал аз рӯи шариат нест, ӯ талаби мактаб аст, бояд дарс хонад, гуфт модари ин духтар. ҳуқуқдонҳо мегӯянд агар аз як тараф ин қазияҳои номусӣ ба шумор равад ва аз тарафи дигар ба амали арӯсдуздӣ рабт дорад ки хусусан дар кишварҳои осияи марказӣ зиёд рух медиҳанд. ҳарчанд дар бори арӯсдуздӣ дар тоҷикистон омори дақиқе вуҷуд надорад, вале дар қирғизистони ҳамсояи мо ба ҳисоби ҳомиёни ҳуқуқ ҳар сол то 12,000 духтарро ҷавонон медузданд. عادتاً در چنین حالت در تاجیکستان در نهایت والدین با ازدواج دخترشون با مردی که همراهش رفته است راضی میشوند و با گذشت سال با این حادثه مراسا میکنند. فهمو و سپاس برای صحبت مفصل. من برنامه ادامه میدهم. در توجیکستان معرکه اطلاعاتی 16 روزی ضد زورآوری دوام دارد. امسال این چوره‌بینی به دوره پاندمیای کرونا ویروس و карантину خانه‌نشینی ها راست آمد. مسئولان سازمان زنان گلرخسار در شهر خوجند میگویند این وضع ناگوار باعث افزودن مناقشه های اویلوی و مراجعت بیشتر زنان به سازمان آنها گردید. فرزان محمدی موضوع را پیگیری کرد.
زنانی که از یاری‌های سازمان گلرخسار استفاده کردند میگویند شاید در هیچ دوره دیگر اینقدر سخت به چنین کمک محتاج نبودند. همهگیری کرونا ویروس، بیکاری، کرانتین، محدودیت‌ها، بالاروی نرخ و نوا، عصبانیت، همه این فضا را در عائله‌های آسیب‌پذیر ناگوار کرد و سبب جنجال و خشونت گردید. به شمارش این سازمان که به زنان آسیب دیده و بی سرپناه مانده یاری‌های طبی و روانی می‌رساند و پناهگاه موقتی می‌دهد، امسال مراجعت به آن نظر به سال گذشته 500 عدد بیشتر بود. آنها نیز بر اینند که پهن شدن بیماری وضع را بدتر کرد. اهل اویله پیش که همه مردها به کار می‌رفتند یا که زنها با کار آواره بودند، آنقدر از حال و احوال یکدیگر بیخبر بودند. وقتی که در اویله سرجم همه نشستند، مناقشه‌های اویلوی زیاد شد. وقتی زنان هدفی لطوکوف قرار میگیرند یا حتی از خانه رانده میشوند، سازمان گلرخسار به آنها برای 2 هفته جای زیست امن میدهد. برای طبابت، دلبرداری و حمایت آنها این سازمان روانشناسان، طبیبان و حقوق شناسان را جلب میکند. حالتی بود که زن تمپراتورش بلند میشود و شوهرش از خانه پیش میکند. میگوید که تو کسل آوردی. زنی بیچاره نمیداند کجا مراجعت کند. با کودکانش به ما مراجعت کردند. همون وقت ما یکم حالت یاری رساندیم. این کارمندان تیب را تکلیف کردیم و دخترک را به больница جایگیر کردیم. وقتی که انالیز میسپرد، انالیزش وای میبرد. منفی یا مثبت؟ نه، آنانی بلیله ده کووید بده. سانی همون وقت متخصصان مرکز ما با شوهرش صحبت میگذارند و میفهمانند که صحبتی میفهمانند که تو دختره کسل نیست، زنی وای. سانی زیکت گرام رفت. یادم هست. حالا کارمندان مرکز گلرخسار در خوجند همراه با سازمان‌های دیگر معرکه تشویقات ضد خشونت خانوادگی را تحت عنوان 16 روز علیه زورآوری جنببست می‌کنند. کارمندان مرکز گلرخسار با آینده خوشبینند و میگویند تجربه بیش از 25 ساله به آنها از سختی و مشکلی‌ها نهراسیدن را آموخته است. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. امروز در جهان همچون روزی بین‌المللی ضد کروپسیا یاد می شود. بعضی سازمان‌های خارجی توجیکستان را در قطار کشورهای فساد زده شامل کردند که سطح فساد در این دولت‌ها زیاد است. مقامات توجیک میگویند برای ریشه‌کن کردن این تمایل پیوسته کوشش به خرج می‌دهند. اما آیا از نگاه ساکنان کروپسیا را در توجیکستان از بین بردن امکان دارد؟ در این باره افسانه اکابر شو نظر مردم را در کوچه‌های دوشنبه پرسید. خواهر جان، کروپسیا یک چیزی است که ایره هیچ وقت من کردن نمیشود. کم کردن میشود و من کردن نمیشود. اداره همون پورگیرا را نیست کنم. نه. در تاجیکستان ریشه‌گیری نیست. اما وابسته است. کسی را دیدیم که اگه پورگیری میکنه خبر دادن در دور و نماینده دخالتدار که جای باشه. همین کاره کروپسیا را. روی کروپسیا به حد بسیار هر یک قدم او کروپسیا است. فرهنگ بودم ممکن. برای که معاش خلق همه ایجاد کنه همه یا کنه فرهنگ بودم ممکن. Нет, надо коррупция, должна быть. Почему? Без этого нельзя. Не, режакан намешает еще вахт. Барқи. Барқи. Халк ёда дагиваюра. Еще хурова. همه مقامات که اگر کروپسیا اگر همه سیتا سری نظارت گیره حتما میشه رشوه‌خوری از من بردن. یکی رشوه‌خوری زیادتر شده در توجیکستان. این لبای سوهایی که باشه در آباد باشه رشوه‌خوری خیلی زیادتر میتونه که کروپسیا زیر نظارت خگره یا بعد مره. بینندگان عزیز، برنامه را در همین ثانیه ها به پایان میبریم. تشکر برای همراه بودن. تا صحبت بعدی چون همیشه میتوانید زیر نشانی www.azodi.org از وبسایت رادیو آزادی استفاده کنید. نوارهای جالب در آزادی ویدیو کانال ما در یوتیوب گذاشته می شود. همزمان صفحه ما در شبکه‌های اجتماعی در خدمت شما ایزان است. یادتان نرود فردا شما را با خبرهای نو در برنامه منتظر خواهیم بود. خود را احتیاط کنید و خدا نگهداری شما ایزان باشد.